أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين. فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم. قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين. قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين. فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا
وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون تو کہہ وہی ہے جس نے بکھیر دیا تم کو زمین میں اور اسی کی طرف اکٹھے کیے جاؤ گے وَيَقُولُونَ مَتَى هَذَا الْوَعْدُ إِن كُنتُمْ صَادِقِينَ اور کہتے ہیں کب ہوگا یہ وعدہ اگر تم سچے ہو قُلْ إِنَّمَا الْعِلْمُ عِندَ اللَّهِ تو کہہ خبر تو ہے اللہ ہی کے پاس وَإِنَّمَا أَنَا نَذِيرٌ مُبِينٌ اور میرا کام تو یہی ڈر سنا دینا ہے کھول کر فَلَمَّا رَأَوْهُ زُلْفَةً سِيئَتْ وُجُوهُ الَّذِينَ كَفَرُوا پھر جب دیکھیں گے وہ پاس آ لگا تو بگڑ جائیں گے منہ منکروں کے وَقِيلَ هَذَا الَّذِي كُنْتُمْ بِهِ تَدَّعُونَ اور کہے گا یہی ہے جس کو تم مانگتے تھے قُلْ أَرَأَيْتُمْ إِنْ أَهْلَكَنِيَ اللَّهُ وَمَن مَّعِيَ أَوْ رَحِمَنَا تو کہہ بھلا دیکھو تو اگر ہلاک کر دے مجھ کو اللہ اور میرے ساتھ والوں کو یا ہم پر رحم کرے فَمَن يُجِيرُ الْكَافِرِينَ مِنْ عَذَابٍ أَلِيمٍ پھر وہ کون ہے جو بچائے منکروں کو عذاب دردناک سے قل هو الرحمن آمنا به وعليه توکلنا تو کہہ وہی رحمان ہے ہم نے اس کو مانا اور اسی پر بھروسہ کیا فستعلمون من هو في ضلال مبين سو اب تم جان لوگے کون پڑا ہے صریح بہکاوے میں قل ارأيتم ان اصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين تو کہہ بھلا دیکھو تو اگر ہو جائے صبح کو پانی تمہارا خشک پھر کون ہے جو لائے تمہارے پاس پانی نتھرا صدق اللہ العظیم